ندیم ثاقب صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ سئیں ندیم ثاقب صاحب، زوردار تاڑی نال استقبال۔ شاعر دے اسٹیج تک آوݨ تک تاڑیاں بند نہیں کرݨیاں، مہربانی۔ سئیں ندیم ثاقب صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے تمام شعراء کرام اور حاضرین محفل کوں میری طرفوں سلام۔ اوں توں بعد حسب عادت میں اپݨے استاد صاحب دی اجازت دے نال انہاں دا بند پیش کریساں کہ پہلے آہدا رہ ڳئے لوکیں کوں ایکوں کھا ویسن ایہے غم میݙے۔ تھی بے صبرا ودا رت روسی، نسی بھوڳے درد الم میݙے۔ اوندی صفدر بھال بھلیندے ہوئیں جݙاں نکل ڳئے ہن دم میݙے۔ میݙی لاش تے آ کے آکھیا ہس اکھ بھال کے ݙیکھ ستم میݙے۔ ہک واری سانول وطن اتے میکوں روندی رڑدی ݙیکھ تاں ونڄ۔ ہک واری سانول وطن اتے میکوں روندی رڑدی ݙیکھ تاں ونڄ۔ ہر پاسوں ہجر دے شعلے ہن، بے سینکی سڑدی ݙیکھ تاں ونڄ۔ جتھاں روز بہاراں ہوندیاں ہن، اوہا جھوک اڄڑدی ݙیکھ تاں ونڄ۔ ہر سینگی ثاقب عید منئی، میݙی ہنج نئیں کھڑدی ݙیکھ تاں ونڄ۔ ہامی وسدا جݙݨ تاں سدھ کائنئی، اے جھڳڑا جھیڑا کیا ہوندے۔ ہامی وسدا جݙݨ تاں سدھ کائنئی، اے جھڳڑا جھیڑا کیا ہوندے۔ کیویں نبھدی اے رات نکھیڑے دی، اتے درد اویڑا کیا ہوندے۔ ناسے ٹرݨ دے واقف، علم نہ ہا، بے انت تھکیڑا کیا ہوندے۔ توں نکھڑیں ثاقب سدھ پئی اے، میݙا یار نکھیڑا کیا ہوندے۔ مہربانی۔